زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوة تغرينيا سولوس عربن سمتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة شعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كنت ميتنابعن حموشتن كيلو هرتز وعب عسرت شعر متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات لأسرع 4 ساعات بعسرت هذا الشحن شتميتن 7 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط المرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو سلامتنا تقبلوا سمعتنا نلوم حاموس إسران حدن طري نابستدالو مدب قدم محلافنا زينا خنا قدمينا مكتتالكم عدم على زيناتات حيز قريب اللخو زي خبركم سمعتنا بأخبرت كتكاتل معدام بمجمرة كنا رستاتون زي راديو دمت مدرخيا بعشران حدن طريق تشن 10 سنة تخيل سرحيت فورتو أب إرترا لو تير لك كم زلون بتكبر كم تزك المخانون زمسكرة أزخاخار سرحيت منبارو تحبيروم بريزيدنت إسياس أفوركي أب مزناق حالفتن مكيار مزنتن تتسميدو مقناي قلت ألون هقدفنا هقراوان بعلات بايتا جيرو كمتاني خيليو إلو سك ألو هزباو تقامون مقياد زغتلو تاوي كدما كونات بزخرار ملكو أي قطلو اللون أمونكو منسترها بتعسان لعلوت حالفت حيل بحرن كبرق زتسأل مردداء نابز لعالت أرزباتيهم سير تراب على زيغاتات بزفت مونايج ويا تكبرات بقودي قطلو كم زلو تقاليعون وريتن فتوتن تواسايت وين هارق حيله انا بسولوس 19 ترياب زوجحه اب كتما كارتون عريفان زنا بزرزر بعشران حدن طري 2013 استقاد سرحيت فورتو اب إرترا لو تيدله كم زلون بتكبار كمت زكال مخانن زمسكر ازخا سرحيت منبارو أبوشت هاجر زركب زيجاتات حبيرهم سرحيت فورتوني حدا وجنن ويونا يوسون كفال حبرة سب إرترا تبقصو زيكونا هولو نتقبر نايتي أبز بإرترا زدلا دلزلو نايلوت منفسن بهاجي تكبار أنكم زخونا زتقصوتهم زيجاتات إسران حدا تقرينا زبهاج زي كورلعاء زبرهتن نزمتو هاجروان بهاجتات استسوأتن ألت مخانا أسميرهم لهم جننت أبحك أن على نتهنقو أب زكاة تفقر هاجرينو زولاد زبلو أتهم زيجاتات إذا فقر زجازيهم زودقت هاجرن استسلب متأي حدث ولدتاتن كتسجنوا تنسيهم مسواتين زخفلوا زلهم هاجروان جانو سبك أدمن اللومن موسان كبرن يجبهم يلوم إسرع حدن تقري فقر هاجرهم من حسبهم عزيزهم استسرق أسرعات هجن ديمقراطية مسار عن هاجرهم كمل سودوز ولو جانو كم زي نتقفز مسكرات دما بداليك أسينو كبدل كم زي كونن هاجرن زبدله فدا زخفلو دك هزبي كم زي هاتقمون زبسرت على تونيا زبولتهم زيقاتات سرحيت فورتو زم حالف هاجرام ملأختي عزوز مخان أتحساسي بام سرحيت فورتو عبلبن تسفو كنا تأمرو نفسه كف إرترا ونباري بوتا حيزون سالسي عموتو يذكر كم زلس فلت كوينو اتسرحيت استخيادة لعلت إسران حدن رغلتشن 10 كاب زبرق علتات هاجرا وزخرب كوينا تركاب عد حالو منبري أفليو هاجر بمعرض جز زلو بريزيدنت إسياس أفوركي أب سالتزي أب مزنا حلفتن مكيار مزنة تتسمي دمو أنا يقلت ألوم كاوشت هاجر بزلحة وحبريتا مسرت حلقة استاف حالتات مكل خال إرتراز نبرة جنرال فيليب أوسول يوهانس نبوتا ميجر جنرال أبرها كاسات كيو كم حلاف هاجرا ودحنت كم زازن كلهم ميجر جنرال أبرها كاسا دما دحر مقلاي مأسرت عبد الله جابر هاوقاف بتسأن بوتا حلافو دبا قديات قداف تركيبو لهم منستر تعاتن معدنن كوينو تسنح جنرال سبحات إفريم بمكتلنت ودي هاب تسلوس سنامنا يقدم مزنتو مالت منستر مكل خالك ملسن كلهم بميجر جنرال رمضان أولياء تتحيزو تسنح بوتا أم حدار زبا ماكل دما ناي منغستا وغاراج مزنتو تمنزعون أستات 10 أوارح زحتلو تسنح والدبارات متيو كمزلو تفليتهم بريزيدنت إسياس نزهو خزمسل مكيار حلاف نزا تكبر زلو حايلون ناي مقبار عامون كم زي قدله
ንህዝብን ምእማን በተሓደ ወገን ኣብ ትሕቲኡ ንዝርከቡ ሓለፍቲ ዘለዎ ቀጥታዊ ግዝኣትን ምህዳስ ድማ በተኻልእ ካብ ዝነቐለ ውዱቕ ድልየት ከም ዝኾነ ዘመልከተ ሓበሬታ ነቲ መዝነታት ናይ ምቅያር ተግባር ከም ልሙድ ብስቱርን ብዘይ ዝኾነ ወግዓዊ መግለፅን ከም ዝካየዱ ኣረዲኡ መንግስቲ ኤርትራ ከም ኣካል ናይቲ ሃገራውያን በዓላት ባይታ ገይሩ ክመጻን ይኽእል ኢሉ ዝሰግኣሉ ህዝባዊ ተቃውሞን ምቕያድ ዝኽተሎ ፀጥታዊ ቅድመ ኩነት ብዝኸረረ መልክዑ ንምትግባር ተበጊሱ ከም ዘሎ ወኪላት ድምፂ መድረክ ካብ ውሽጢ ሃገር ሓቢሮም ወኪላትና ነዚ ዝሓበሩ ካብቲ ዝኽሪ ስርሒት ፈንቅል ዝበዓለሉ ወርሒ ለካቲት ጀሚሩ ክሳዕ ብሩራዊ ኢዮቤል መዓልቲ ናጽነት ዝጽምበል ልዕል ቁፅሪ ኣባላት ስልያን ፀጥታን ኣብ ቁልፊ ከባቢታት ኣስመራን ካልኦት ከተማታትን ተዋፊሮም ኩለንትናዊ ንጥፈታት ህዝቢ ኣብ ምግትታል ክነጥፉ ዝዝ ደብዳቤ ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ናብ ሓላፊ ውሽጣዊ ፀጥታ ብሪጋደር ጀነራል ስምዖን ገብረ ድንግል ብ18 ጥሪ ከም ዝተላእከ ኣብ ዘረጋገፀሉ እዋን እዮም ነቶም ብልምዲ ኣብ እዋን ሃገራውያን በዓላት ኣብ ስራሕ ከባቢታት ኣስመራ ዝዋፍር ኣሃዱታት ሓይልታት ምክልኻል ኤርትራ 401 ኣባላት ክፍሊ ሃገራዊ ድሕነት ክጽምበር እውን ዝኣዘዘ እቲ ደብዳቤ ኣብ ካልኦት ዞባታት እውን ሓደስቲ ተዓላሞን ካብ ዘዘብኦም ዝምልመሉ ሃሱሳትን ሓዊስካ ኣብ ዝዋናዊ ወፍሪ ክስርዑ ዘተሓሳስብ ከም ዝኾነ ክፍለጥ ተኻኢሎም ኣብዚ ካብ ፈለማ ወርሒ ለካቲት ጀሚሩ ክሳዕ ምዛም ወርሒ ግንቦት ክኸርር ተመዲቡ ዘሎ ሓለዋን ኮለላን ዝዋፍሩ ኣባላት ኣብ ልዕሊ ምንቅስቓስ ሰላማዊ ህዝቢ ደረት ዘይብሉ ቀይዲ ከተግብሩ ዘወርድዎ በደል ድማ ኣብ መጻኢ ዘየሕትቶም ከም ዝኸውን ዝጠቐሰ እቲ ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ተመሓሊፉ ዘሎ ትእዛዝ እቲ ትእዛዝ ንቐጥታውን እዋናውን ስጋት ፕሬዝደንት ኢሳያስ ብንጹር ዘንጸባርቕ ከም ዝኾነ ወኪላትና ረዲኦም ኣብ ግዝያት ክቡራት ሃገራውያን በዓላት ስርሒት ፈንቅልን መዓልቲ ናጽነትን ናብ ከተማታት ዝውሕዝ ኣባላት ፀጥታን ዝብረኽ ስልያዊ ኮለላን ልሙድ እኳ እንተኾነ እዚ ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ተመሓሊፉ ብዘሎ እዋናዊ ትእዛዝ ክኸርር ተደልዩ ዘሎ ዘቤታ ቁፅር ግና ብዓይነቱን ውዳቢኡን ፍሉይን ትርርን ዝበለ ከም ዝመስል እዚ ድማ ህግደፍ ነቲ ዝውህለል ዘሎ ህዝባዊ ጽላኣትን እቲ ጽላኣት ዝደፍቀሉ ዘሎን ለውጢ ልዕሊ ካልእ እዋን ዝበግ ሓይልን ኣዝዩ ሰጊኡሉ ከም ዘሎ ዘረድእ ከም ዝኾነ እዩ ዝዝረብ ፕሬዝደንት ኢሳያስ ልዕሊ እቲ ካብ ገለ ላዕለዎት ወተሃደራውያን ሓለፍቲ ተጠጅኢሉ ኣሎ ዝብሎ ናይ ምቕንጻልን ስርዓት ናይ ምቕያርን ስጉሚ በቲ ኣብ ውሽጥን ግዳምን ካብ ዝርከብ ህዝብና ዝሒል ዘሎ ለውጢ ናይ ምንዳይ ህርክትና ኣዝዩ ርዒዱ ምህላው እዩ ዝፍለጥ ኮይኑ ብፍላይ ኩለንትናዊ ንጥፈታት ናይቲ ኣብ ውሽጢ ሃገር ዝርከብ ህዝቢ ብኩሉ መለክዒታቱን ምቕያድ ዘካይዶም ዘሎ ፃዕርታት ናይቲ ዝምባለ ኣብነት እዩ ኣብ መንጎ ሚኒስትሪ ሃብቲ ዓሰን ላዕለዎት ሓለፍቲ ሓይሊ ባሕሪ ንጉዳይ ኣጠቓቕማ ፀጋታት ባሕሪ ኣመልኪቱ ክብሪ ክትፀንሐ ዘይምርድዳእ ናብ ዝለዓለ ጥርዙ ከም ዝበፅሐ ምንጭሳትን ሓቢሮም ገለ ውሕዳት ላዕለዎት ኣዘዝቲ ሓይሊ ባሕሪ ኤርትራን ፀጋታት ማያዊ ግዝኣት ሃገር ኣብ ውልቃዊ ረኽኦም ከውዕልዎ ካብ ዝጅምሩ ነዊሕ ተቖፂሩ ከም ዘሎ ብፍላይ ኣብ መሸጣ ፅፍሪ ባሕሪ ናይ ዝነጥፉ ላዕለዎት ኣባላት ሓይሊ ባሕሪ ቁፅሪ ድማ ክዘይድ ምፅንሑ ዘመልከቱ ምንጭታትና እቲ ጉዳይ ንሚኒስትሪ ሃብቲ ዓሳ ዓቢ ብድሆ ተፈጢሩሉ ከም ዘሎ የረድኡ እቲ ዘይምርድዳእ ኣብዚ እዋን እዚ ናብ ዝለዓለ ጥርዚ በፂሕሉ ዘሎ ቀንዲ ምኽንያት ኣብ ወደብ ዓሰር ናይ ዘላ ኣሃዱ ሓይሊ ባሕሪ ዝኾኑ ገለ ኣዘዝቲ ብዘይኣፍልጦም ሚኒስትሪ ሃብቲ ዓሳ ኣዝዩ ልዑል መጠን ፅፍሪ ባሕሪ ናብ ስዑዳውያን ነጋዶ ብምሻጦም ከም ዝኾነ ክፍለጥ እንከሎም ሚኒስትር ሃብቲ ዓሳ ኣቶ ተወልደ ቀላቲ ነቲ ዘይሓላፍነታውን ዘይሕጋውን ተግባር ኣመልኪቱ ብ13 ጥሪ ናብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ናይ ጥርዓን ደብዳቤ ልኢኹሎም ሚኒስተር ተወልደ ቀላቲ ኣብ ጥርዓኑ እቲ ብገለ ኣዘዝቲ ብዘይኣፍልጦም ሚኒስትርኡ ንናይ ግዳም ነጋዶ ዝሽየጥ ዘሎ ፀጋታት ባሕሪ ርቱዕ ቅብሊት ዘይብሉን ብኸውሉ ዝካየዱን ኮይኑ ኣታዊኡ ናብ ውልቃዊ ማሕበራቶም ኣዘዝትን ነቲ ዘይሓላፍነታዊ ስራሕ ክስራሕ ነቶም ኣዘዝቲ ዝድግፉ ወገናትን ይኣቱ ከም ዘሎ ብምትሕስሳብ ሚኒስትርኡ ነቲ ኩነታት ኣመልኪቱ ብቐጻሊ ናብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ከቕርቦ ዝፀንሐ ጥርዓን ግቡእ ግብረ መልሲ ብዘይምርካቡ እቲ ተርእዮ ብዝለዓለ መልክዑ ይቕፅል ምህላው ኣስሚሩሎም ነቲ ክቡር ዋጋ ዘለዎ ኣብ ምስራሕ ምኡዝ ጨናን ካልኦት ቀመማትን ዝውዕል ጥረ ነገር ኣብ ምሻጥ ዝነጥፉ ዘለዉ ገለ ኣዘዝቲ ሓይሊ ባሕሪ ካብቲ ዝረኽብዎ ልዑል ኣታዊ ቀዳማይ ተመቃሊ ዝኾነ ቁጠባዊ ጉዳያት ግደፍ እቲ ጉዳይ ቀይዲ ክስእን ካብ ዝፅዕቱ ዘሎ ወገናት ከም ዝኾነ እዩ ዝንገር ፕሬዝደንት ኢሳያስ ኣብ መንጎ ማሕበራት ከምኡውን ኣብ መንጎ ካብ ዝነኣሳ ክሳብ ዝዓብያ ትካላት መንግስቲ ክሰንብር ዝደልዮ ቀጻሊ ሃዋኽን ዘይምስምማዕን ከም ኣናውሒ ኩነት ንመንበረ ስልጣኑ ገይሩ ከም ዝወስዶ ዘረድኡ ምንጭሳትና እዚ ሚኒስትሪ ሃብቲ ዓሳ ነቲ ጉዳይ ብዝምልከት ናብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ክለኣኽ ዝፀንሐ ተደጋጋሚ ጥርዓን ዝኾነ ፍታሕ ክረክብ ዘይምኽኣሉ ከም ግሉፅ ኣብነት ክውሰድ ከም ዝከኣል ኣስሚሮምሎ መንግስቲ ኤርትራ ብዕል ዜጋታት ዝፍጽሞ ናይ ጭውያ ተግባራት ብጉሮ ይቕጽሎ ከም ዘሎ ተቓሊዑ ናስር ኣደም ዝተባህለ ተቐማጣይ ከተማ ባሮንቱ ዝኾነ ዜጋ
ኣብ ከተማ ካርቱም ናይ ሱዳን ካብ ዝርከብ ኤምባሲ ሃገር ኤርትራ 2 ካሚኢቲ ብምኽፋል ምስካል ኣይን ሃገር ከኣትዋ ብዝፈትንሉ ብ15 ጥሪ ኣብ 14 ማለት ኣብ መፈተሽ ወጣዶብ ኤርትራን ሱዳን ኣድብዮም ብዝጸንሑ ኣባላት ጸጥታ ኤርትራ ተጨውዩ ዛጊትና ኣብ ዘይተነጸረ ቦታ ከም ዝተወስደ ተፈሊጦም ኣብቲ ፍጻሜ ምስኡ ዝነበረ ናይ ቀረባ ቤተሰቡ ብዛዕባ ኩነታት ከይዛረብን ካብቶም ኣባላት ጸጥታ ተርመ ጠንቀታ ከም እትዋህቦ ክፍለጥን ከሎም ድሕሮም ነዚ ጉዳይ ዝሰምዑ ኣባላት ስድራ ቤት ናስር ኣድም ናብ ኣብ ተሰነይ ዝርከብ ቤት ጽሕፈት ሃገራዊ ድሕነትን ምክትታል ዶባትን ብምኻድ ብዛዕባ ጠንቂ ማእሰርትን ሃልዋትን ወዶም ክሓቱ ኣብ ዝፈትንሉ እዋን ናስር ኣድም ካብቶም ብመንግስቲ ክድለዩ ዝጸንሑ ሰባት ከም ዝኾነ ጥራዩ ተሓቢርዎም መንግስቲ ኤርትራ ኣብ ጭውያቶም ናብ ጎራብቲ ሃገራት ዝደሉ ዜጋታት ጥራይ ዘይኮነ ካብቲ ኣብ ኣጻም ሰሃራ ገዚፍ መርበብ ወኒኑ ዘሎ ስደተኛታት ዝጭወየሉን ህይወት ሰባት ዝሽመተሉን ገዚፍ ዕዳጋ ማሕበራቱ ዘርጊሑ ይነጥፍ ከም ዘሎ ይፍለጥ እዚ ብ15 ጥሪ ኣብ ልዕሊ ናስር ኣድም ዘጋጥም ናይ ጭውያ ተግባር ነቶም መንግስቲ ኤርትራ ኣይበደልናን ኣይክብድልናን ድማ እዩ ዘስምዕ ቅጥዒ ዝመልኡን ክታሞም ኣምኒ ሓሶት ምስክርነቶም ዘንብሩን ዘሎ ገለ ኤርትራውያን እዋናውን ሃያውን ትምህርቲ ከም ዝኾነ እዩ ብሓያል ወገናት ዝግለጽ ዘሎም ውሪትን ፍትውትን ተዋሳኢት ወይና ረጋ ሃይለ ንዘጋጠማ ሕማም መንሽራ ውሽጥን ወፃን ብዝረኸበቱ ሕክምናዊ ረድኤት ክትቃለሶ ድሕሪ ምጽናሕ ናብ 319 ጥሪ ኣብ ዘውግሕ ዓሪፋ ወይና ሓረጋ ሃይለ ካብ ብዝሓለፈ ዓመት 2014 ብናይ ጦም መንሽሮ ክትሳቐም ምጽናሓ ዝፍለጥ ኮይኑ ካብ ፍትውታን ማሕበረሰብ ስነ-ጥበብ ሃገርናን ክግበረላ ብዝጸንሐ ደገፍ ኣብ ከም ግብፅን ሱዳን እንዳተመላለሰት ሕክምናዊ ረድኤት ክትረክብ ድሕሪ ምጽናሓ ኣብ ከተማ ካርቱም ዓሪፋ ቤኪ ብዝብል ቅጽል እትፍለጥ ስነ-ጥበበኛ ወይና ሓረጋ ሃይለ ኣብ ሓያሎ ነዋሕትን ሓጸርትን ፊልምታት ከምኡውን ናይ መድረኽ ድራማታት ዝተዋስአት ኮይና ህዝቢ ብተዳኣሊ ባህርያ እዩ ዝፈልጣ ተዋሳኢት ወይና ሓረግ ኣዲ 7 ውልድ ክትከውን ከላ ሞታን ስነ-ጥበብ ሃገርና ከም ገዚፍ ክሰራ ተወሲዱሎ ስነ ስርዓት ቀብሪ ናይ ዝዓባይ ተዋሳኢት ሎሚ 21 ጥሪ ልዑል ቁጥሪ ፈተዋን መቕርብን ኣብ ዝተረኽብሉ ኣብ መቐብሪ ሓዝሓዝ ተፈጺሙሎ ዝኸበርኩም ሰማዕቲ ዜና ኣብ ዝፍጸም ጋዜጣዊ መግለጺ መሪሕነት መድረኽን ሃገራዊ ዘተ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያን ፍሉይ ልኡኽን ተራኺቡ ኣብ ዝተፈላለየ ጉዳያት ዘትዩ መሪሕነት መድረኽን ሃገራዊ ዘተ ምስ ቀዳማይ ሚኒስተር ፌደራላዊት ሪፐብሊክ ኢትዮጵያ አቶ ሃይለማርያም ደሳለኝን ፍሉይ ልኡኽ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አቶ ብርሃነ ገብረ ክርስቶስን ብ18 ጥሪ 2016 ኣብ ኣዲስ አበባ ኢትዮጵያ ተራኺቡ ኣብ ዝተፈላለየ ጉዳያት ብሰፊሕ ዘትዩ ኣብዚ በኽሪ ርክብ መሪሕነት መድረኽ ንሃገራዊ ዘተ ብዛዕባ እቲ ኣብ ኤርትራ እንዳብኣሰ ዝኸይድ ዘሎ ፖለቲካውን ቁጥባውን ኩነታትን ግህሰት ሰብኣዊ መሰላትን ራእይ መድረኽ ኣብ ምውሓስ ሓራ ልዑላዊት ህዝባ ንኽነብራ ዝምንያ ዴሞክራሲያዊትን ብልጽግትን ኤርትራ መትከላት መድረኽ ኣብ ምድግጋፍ ጣልቃ ኣብ ዘይምትእትታው ሓድሕዳዊ ምክብባር ሉዓላውነትን መሬታዊ ሓድነትን ኣብ ዝተመርኮሰ መትከላት ምስራት ሓድሽ ዝምድናታት ምስ ጎረባብቲ ሃገራት ኣመልኪቱ ሰፊሕ መብርሂ ሂቡ ልኡኽ መሪሕነት መድረኽ ብፍላይ ብዛዕባ እቲ ኩሎም ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ዝርከቡ ኤርትራውያን ምንቅስቓሳት ንዴሞክራሲያዊ ለውጢ ኣብ ሓባራዊ ዕላማ ንምዕሳልን ብሓባር ናይ ሓባር ዕላማ ንምስራሕን ዘካይዶም ዘሎ ጻዕርታት ብዝምልከት ከምኡውን ኣብ ግዛኣተ ቅዋምን ልዕልን ሓግን ዘጽለለ ኣሳታፊ ዴሞክራሲያዊ ስርዓትን ምትካልን ስጡም ምስጋር ዘውሕስ ባይታ ንምጣሕን ዝዓምም ዘሎ ዕዮታት ብዝርዝር ገሊጹ ብተወሳኺ ሰላምን ጸጥታን መሰረት ናይ ኩሉ ምዕባለታት ገስጋስን ብልጽግናን ህዝብታት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ብምዃኖም ኣብ መቓን ዞባዊ ምትሕጋዝን ውህደትን ኣትዮም ክረኣዩሎም ዝብል መርገጽ መድረኽ ንሃገራዊ ዘተ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያን ፍሉይ ልኡኽን ኣካፊሎም ቀዳማይ ሚኒስተር ፌደራላዊት ሪፐብሊክ ኢትዮጵያ አቶ ሃይለማርያም ደሳለኝ ብወገኑ መንግስቲ ኢትዮጵያ ንኤርትራ ብዝምልከት ዘለዎ ስትራቴጂ ንመሪሕነት መድረኽ ሰፊሕ መብርሂ ሂቡ አቶ ደሳለኝ ኣብ መግለጺኡ እቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተኻየደ ናይ መወዳእታዊ ኩናት ኣብ ልዕሊ ክልቲኦም ህዝብታት ብፍላይ ኣብ መላእ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ድማ ብሓፈሻ ዕዕናዊ ሳዕቤን ከም ዝገደፈ ድሕሪ ምግላጽ ንኹሎም ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘለዉ ዘይተዓጽኡ ጉዳያት
بمنجد زتن مفتحهم منجست إثيوبيا دلو مخانو دقي مغليتو أتو هايلا مريم نزبوي مرقان قسقاسن مسراح وفوينوت بمغلات إرترا أبز مسرح زي ترأكد صوت مرأي بهوكو مخانو قليتو قدماي مينستر هايلا مريم ما بتركب منجست إثيوبيا نور علاونتن مريتا وحدنتن إرترا بزي الشام من قدي أفلت أوكم زهب نمرحنة مدرخ نهاجر أوزة قليتولو أتو هايلا مريم منجست إثيوبيا نبيون كوميشن دوب إرتران إثيوبيا بزي زخونك المكونات كمز أبولو بمرقات منجست إثيوبيا نتقبار نايتبينن نمسرات نبور كل التأوي زمدنا أمونغ إرتران إثيوبيان دلو مهلاو والرقاقيتو أتو هايلا مريم أب إرتراز قبر زخون لوطين هزبي إرتروانين مخانو ديمقراسياوي لوطين مرقاز قبر كالسون بزي زخون ناقدام متقتاو بإرترايان كمرحان كألسنا اللو زبل صلع مرقاز خمزلو أب ديمقراسياوي سرعات مسجار نزكاير الساتا في إرتراي ألسي منجست إثيوبيا ملوك بملوك كمزدقف قليتو قدماي مينستر إثيوبيا كلتيኦም وغنات مالت منجستات إيرتران إثيوبيان حزبታት حدحدهم كاب هاجراتهم مسጓጎም ጌጋ ከም ዝገበሩ ብምቕባል ከም ተቀድም ሕጂ መንግስቲ ኢትዮጵያ ዝገለጾ ኣብ እዋን ውጊ ኤርትራን ኢትዮጵያን መንግስቲ ኢትዮጵያ ንኤርትራውያን ምጥራዙ ዝስምዖ ቅሬታ ደጊሙ ገሊጹ መንግስቲ ኢትዮጵያ ንመንግስቲ ኤርትራን ህዝቢ ኤርትራን ፈላልዩ ከም ዝሪኦም ድሕሪ ምርጋጽ ካብ ዝእምንቶ ዚ ብምጋስ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ዝተፈጸመ ጌጋታትን በሰላታትን ምሕዋይ ተበጉሶታት ክወስድ ምጽንሑ ብርሂሙ አቶ ኃይለ ማርያም በወገን መንግስት ኤርትራ ተመሳሳለ ስጉምት ኳንት ዘይተወስደ መንግስት ኢትዮጵያ ኣብ እዋን ውግእ ዝተጠረዙ በርገስ ኤርትራውያን ንኢትዮጵያ ተመሊሶም ንብረቶም ዳግም ክውንኑ ዋሕዚ ኤርትራውያን ስደተኛታት ብሰብኣዊ ኣተሓዛ ክግልገል ከምኡውን እቶም መስፈሪታት ዘመሩ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ዩኒቨርሲታት ናይ ምምሃር ዕድል ከም ዝረኸቡ ከም ዝተገብረ ዘርዚሩ ኣብ መወዳእታ አቶ ኃይለ ማርያም ርግእቲ ሓያል ብልጽግቲ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ጥራይ ዘይኮነ ንህዝብታት ኢትዮጵያን ቀርን ኣፍሪቃን ረብሓ እዩ ዝብል እምነት ከም ዘለዎ ሓቢሩ መሪሕነት መድረኽን ሃገራዊ ዘተ ብወገኖም ቀዳማይ ሚኒስተር ፌደራላዊት ሪፐብሊክ ኢትዮጵያ አቶ ኃይለ ማርያም ደሳለኝ መርገጽ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ብምንጻሩ ኣመስጊኖም እቲ ርክብ ከምዚኦም ዝኣምሰሉ ዘተ ቀጻልነት ክህልዎም ኣብ ዝብል ሓባራዊ መረዳእታ ድሕሪ ምድምዳሙ ነዝን ምስላት አቶ ኃይለ ማርያም ደሳለኝ ነዚ ዘተ ምስ ሃገራዊ መድረኽ ዝቕጽል ሓደ ኣካል ክምዝዝ ምዃኑ ኣፍሊጡ መድረኽን ሃገራዊ ዘተ 18 ጥሪ 2016 ኣዲስ ኣበባ ኢትዮጵያ እዋናዊ ጉዳያት ሓደ ካብ ትሕዞ ናይሎ መደብናዩ ብኸምዚ ስዕብ ተዳሊሎ ንሙሉእ ትሕዝቶ ተኸታተሉ هجدف هاجر لكيمو زتقفقلو مدرخ بحيل عمت مبر بحيل حساب كنا برزي كقل جوجل لول كملاخين زمن نايك علات ورطنقو يبقى يزلو كساب زحدش عمت اتيلو زلو جزي كلو متوجل كم متكلات زدقاقموم زنبري كافقودو استلقحوم نزي فلت اي كقرمو استحسبو امرات بعلو تحسومي كابلو من نيو نتوم بقرهن زدناقروم زنبري زدتالولو ميلا وديو سلزخوني بعلاتهم نفسهم زدتالولو بأكالوي بحلنا زرعاقون تزيكوينهم أب كلو هزبي إرترا زنبري كنت أبا خبروت كم زيالي تسرعاتي فلت ألو زمعالت زيك مت سلزخونا كأيو حايلو كي دخمي نايلبو من تخفتسم أبز حلفي 14 عامتات نهزبي بزتفلالي أواجات ستوسو ميلاتات كقطعو تصنحي رئيس مركوسان زبل سلطان حساب نبعلو زسقددو دبلوماسيوي بحتاونات كغير انتزي كوينو نحق انيا ترقوم تأمر كيشبت زغل عامس لزيبلو اتسرعات مراحيقون نجزاء رسوم لكيموم نهاجر عبر رئيسا دفاع اب كل استقلق على رئيسيخت مركوس كم زدلاي قبروالو نتي رئيس هاجر زخوني كل حيال كفال حبرت سب كابت سريحو بمتراي هابتيمون قطباز عبي نقاداي كساعتي نايمت عير سهاجر زفر ممهر كاب صحفتي كساب موياتنياتات حكمنا
ካብ ወተሃደራት ክሳብ መራሕቲ ሃይማኖት ንኹሉ ርእሲ ኮይኑ ነዚ ሃገር ምርኩዝ ዝኾና ዜጋ ብጃምላ ሰጊጎም በብሓደ እናሰዓቡ ንሃገር ፈሓቢሎም ይርከቡ። ኣብ ውሽጢ ሃገር ንኹሉ ፍሉይ ሒሶሞም ተጻዊሩን ዝኸይድ ዘሎ ህዝቢ ነዛ ከይበልዕ እኳ ክሳዕ ገንዘቡ ኣግዲፎም ዘጥምይዎ በፂሖም ኣለዉ። ንውፅኢት በደላቶም ንህዝቢ እናሰከሙ ንዝተበደለ ዘበለ ኣምሳያ ማህሰይቱ እናቆፅዑ ተስፋ ራህዋ ዘሪጎም ሃገር ኣማዲዮም ህዝቢ የጽምቱ ኣለዉ። ዝደኸየ ክፋል ሕብረተሰብ ነቲ ኣብ ሰብ ርእሰ ማል ዝግበር በደል ምእንቲ ክቕበሎ ብዝብል ሓሳብን ናይ ርሑቕ ገጠራት ተቐማጦ ኣንጻር ተቐማጦ ከተማታት ኣጋጢምካ ደገፍ ንምርካብ ብዝብል ካብቲ ቻይናውያን ራሕሪሖሞ ዝተጓዕዙ ናይ ቅድሚ 40 ዓመት ኣመራርሓ ንዝቐድሖ ኣሰራርሓ ማሕበራዊ ፍትሒ ዝብል ስማ ጠሚቑ ንሃገር ብምልእታ ዝኣስር ፖሊሲ ይኽተለሉ ኣሎ። ነቲ ኣቐዲሙ ዝተወሰኑ ማሕበራዊ ኣገልግሎታት ዝጸንሕዎ ክፋል ሕብረተሰብ ነቲ ስርዓት ስለ ዘስተውዓለሉ ቀረባትን ኣገልግሎታትን ስኢኑ ክሰቐን ከሎ ማዕከናት ዜናን ዓመታዊ መደርኡን ማሕበራዊ ፍትሒ እናበሉ ኣብ ገጠራት ዝርከብ ህዝቢ ዘድልዮ ዘበለ ከም ዝረኸበ ይዛረቡ። ግራቶም ዝሓርሰሎም ዝሰኣኑ ሓረስቶት ንሳቶምን ደቆምን ብግዱ ተዓስኪሮም ዓመታት እናበኸኑ ስድራ ቤታቶም ብስእነት ማሕበራዊ ውድቀትን ክበታተናን ከለዋ ማሕበራዊ ፍትሒ ተባሂሉ ልኡላውነት ንምኽባር ብዝብል ምስምስ ንሃገር ምሻጥ ራህዋን ማሕበራዊ ፍትሕን ብምባል ዓፀቦን ስቃይን ምፍጣር ዝርጋሐ ትምህርቲ ብምባል ምሁራት ምስጓግን ትካላት ትምህርቲ ምዕናውን ተመሓላለፍቲ ሕማማት ንቋፀር ኣለና እናበልካ ህዝቢ ንመሰረታዊ ሕክምና ክብል ናብ ስደት ዘምርሓሉ ውድቀት ትካላት ሕክምና ምክያድ ወስኽ ኣውቶቡሳትን ጽርግያታትን እናተባህለ ህዝቢ ክንቀሳቐስ ክሳዕ ዘይክእል ዝገብሮ ሕፅረት መጓዓዝያ ምግዳድ ምኽባር ጸጥታ እናበልካ ኣብ ህዝቢ ብርቱዕ ሻቁሎትን ራዕድን ምፍጣር ካብ ደጋውያን ጸላእቲ ንምክልኻል እናበልካ ንህዝቢ በቕሕታ ምጭዋይ ዝርከቡ ሓሶታት እዩ ክሳዕ ሕጂ መናበሪ ጉጅለ ውልቀ መላኹ ኮይኑ ዘሎ። ኩሎም መሕቢኢ ሓቀኛ መደባት ውልቀ መላኹን ጉጅልኡን ኮይኖም ዝጸንሑ ኣባህላታት ሎሚ ንባዕላቶም እቶም ዝሕስዎም እውን ኣሰልችዮሞም እዮም። ንህዝቢ ዝጥብር ዘረባ ምዝራብ ስለ ዘረብረቦም ብብድዐ ምምላስን ንህዝቢ ኣብ ዝሓለፍዎ ምዝላፍን ካብ ዝተሓሓዝዎ ዓመታት ኮይኑሎ እዚ ሕጂ ሓይሉ ብሒቱ ዘሎ ጉጅለ መታለሊ መግለፂታት ገዲፉ ብቑሉዕ ድላዩ ዝብለሉ እዋን ኣኺል እዩ። ካብ ፈለማ ብዓመፅ እምበር ብሓሳብ ክናበር ዘይክእል ጉጅለ ስለ ዝኾነ ንዘይ ብቕዓቱ ንሓፋሽ ብምውፃዕ ከረጋግኡ ብዝፍትኑ ፀገማት ዝቆመ እዩ። እዚ ብዘይካ ብምኽሳስን ብምቕፃዕን ብኻልእ መገዲ ምንባር ይከኣል እዩ ዝብሉ ሓሰውቲ እናበለ ዝናበር ጉጅለ ብሕጂ እውን ዝደኸሙ ነገራት ክጽግንን ነቲ ኣብ ርእሱ ሃደሽደሽ ዝብሎ ዘሎ ዝሃነፆ ስርዓቱ ክዓርን ምዝደሊ ሓንቲ መገዲ ጥራዩ ክኽተል ዝኽእል ነዞም ካብ ዝሓለፈ ዓመት ክሳብ ሕጂ ዘጋጥሞም ዘለዉ ፀገማትን ምፍታሕ ብሓሳብ ዝተሰነየ ተጨባጢ ስጉምቲ ክወስድ ስለ ዘይክእል ንንጹሃት ዜጋታት ብምጭዋይ ንተለኣኽቱ ናብ ዝናብትን ብምልውዋጥ ንገለ ካብ እሙናቱ ብምእሳርን ብምቕታልን ከረጋግእ ክፍትን እዩ። ድሮውን ብሃውሪ ዝግበር ጨውያን ቅትለትን ዝኽሰስሉ ዘይብሎም ዜጋታት ኣብ ዝሓድሽ ዓመት ይበዝሕ ኣሎ። ነቲ ዝፈርሖ ዘሎ ንምእላዩ ዝግበር ውዳቤታት ከይህሉ ዝጥርጠረሉ ፍርሒን ምርግጋእ ንሚኒስትራትን ካልኦት ሓለፍትን ናብ ዝናብትን ከዛንቖም ይፍትን ኣሎ። ድሕሪ እዚ መስርሕ ምዝናቕ ዝስዕብ መስርሕ ምስዋር ገለ ኣቐዲሙ ክጸልኦም ፀንሐ ሓለፍቲ ተጠቒሙ ኣብቶም ጌና ዝእዘዝዎ ዘለዉ ራዕዲ ምፍጣር እዩ። እዚ ዓመት እዚኣ በቲ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ተቃውሞ ሓፋሽን ዝፈርስ ዘሎ ዝተዃነየ ፖለቲካ ውልቀ መላኽን ብዙሕ ተጨባጢ ለውጥታት ክረኣየላ ዝኽእል ዓመት እዩ። ውልቀ መላኽን ጉጅልኡን ካብ ሕሉፍ ፍርሒት ጽባሕ ካብ ውሽጥን ካብ ደገን ክመጽእ ጽበዮ ሓደጋታት ንምህዳእ ኣብዚ ዓመት እዚ ነቲ ኣብ ዝሓለፈ 14 ዓመታት ዘርኣየዎ ባህርያት ታጽዒቑ ከካይዱ እዩ። መበል 25 ዓመት ዝኽሪ ናይቲ ረጊፅዎ ዘሎ ናጽነት ኤርትራ ምዃንዩ ካብ መወዳእታ ናይ ዝወርሒ እዚ ዝጅምር ልዑል ቁፅሪ ኣባላት ጸጥታ ብምዝርጋሕ ክመጽእ ንዝኽእል ተቃውሞ ክጉዕፅፅ ክፍትን እዩ። እቲ ድሮ ምድላዋት ተገይሩሉ ዘሎ ጻዕቂ ምንቅስቓስ ኣባላት ጸጥታ ዝኽሪ መበል 25 ዓመት ናጽነት ምስ ሓለፈ ከቋርጾ ክሽገር እዩ። ልዕሊ ዝኾነ ይኹን ግዜ ክመጽኦ ዝኽእል ተቃውሞ ካበይ ይብገስ ከም ዘሎ ምፍላጥ የሸግሮ ስለ ዘሎ
كساعبتا زمادي رقعات زبتصح قويانو صحن زيغاتات هندبتاو تفتيش مأسار حلفتن كالوتا قدست زبهالو القصباتن كقطلي نهزبي اب كالوت رياتيو كاب حساب تقومون معنقاف بستجمير زلو ممنزع ገንዘብ ዝብገስ ሓያሎ ድሆ ስርቁ መደባት ክፉኒ بتوسخي ያወጻይ ኮይኖም ለውጥን ምምጻብ ሰርሑ ዘሎ ዜጋታት ዘይምርዳን ምፍጣር ኣብደሌት ፍትሑ ድባት ልዑል መጠን ገንዘብ ብምፋር ፍሕፍሕን ግርጭትን ክፈጥር ድሮ ይጽራሎ ኣሞዳትኡ ቶም ጸቢብ ጉጅለ ወልቀ መላኺ ዝወስዶም ስጎምታት ንህዝብን ሓሰዩ ነቲ ስርዓቱን ካብ መሰረቱ ከነቃንቆዮም ብዘይካ ብምትላልን ብግፍዕን ብኻል መገዲ ፍታሕ ምምጻእ ስለ ዘይፈልጥ ነቶም ባዕሉ ዘበላሽዎም ጉዳያት ብኻልኦት ዝድረብዎም ስጉምታት እናጋደደ ኣብ ሓጺር እዋን ናብ መምለሲ ዘይብሉ ድልሃመት ክስጉሚ ኩሉ እቲ ዘጋጥሞ ዘሎ ምፍራስ ግና ንበይኑ ብዘይተበግሱ ሓፋሽ ንሓዋሩ ከኣልዮ ኣይክእልኒ ህዝቢ ነዚ ዝበኽቦኸ ስርዓት ከኣልዮ ባዕሉ እንተዘይተበጊሱ እቲ ጉጅለ ነተን ተሪፈን ዘለዋ ሒደት ዕድሚኡ نهزبن هاجرن لكي من خموت كتكملني بتوعيلو حديرو زي ترفتن سي حفاش لو من تزي قاتمو دهري زي متنسى لوطي كمتصاب زي كللو ابني هاجراوي حدقا كونات كبتصحي خالي وترو أب ساعات زين منسيات زعبا أب زجبر تحسو حيزو زقرب مدام منسيات إنه حجون يسعب نمكتتالكم نعدم مدد من السياسات زحلف سمون بقوت أرى ترخيبنا إنه حجي أب ساعتنا جزينا ترخيبنا لنا نمدب منسيات يبقى حزبنا يستفلا لازم الأوتو تحسك قريبنا لنا مكتتالكم أي تقرطوا مدب علال منسيات سدتنياتات كم مفونتا مدبنا كقرب عدالينا يزلنا تحستيو نلومي أبز مدب مسمن السي ساميل تكو زقبرنا علالينا هنا قرب نمكتتالكم أقدمنا بمعدام نابت قدام علال نايزك على محتت كسك أقركم مدب لسان منسيات سدتنياتات إذا مدب زي نوتون بسنك زي معري أكايدان قدب زي بلو وتهدرنان تقاويمهم كاب هاقورم وطئهم أبسدت زنبرون يزلو من إسياتنا مركز بمقبار مسكر النوتون بقالهم زسمعلو تحستو مدبيو من إسيات سدتنياتات فلما أبزل كاتبيب جزء نزق على مديع زي فقدني أبوهانكا بسمين بسم تخدات التريد دمت مدرخ بفلاك عمد لسان من سياسة سدتنياتات كمسكنا كافتو سك كنلا ليكا منيها أوكي نزعدل ذهب كومني بتعمي مسجون زيادة أنا سامي البهال أب إرترا بزبا دبوب حكومة نيرة أردي ناي تمرتي مودا إلفنس جريد كوينو خالك نبسوا تشعنا شعتنا مريحة مالتيو حبشاوي درجة كل من سيرترا قال يكون ودهم تفلتو هيوتنا يسواها درجة 4 ورحي ملو زخون هيو حفشاو جن تيوت انكوريو تغكل ما نبسب زريايو تغكل اي تقبلكم دي قبلن مخنياتك بزح من قدتات نيرو تغط استحوسو بزح من قدتات مالتي
مس نيرم سبات ناتيز بلوم سبات كلتا سبات نيرم عروتي نخنوت فتينا ردي زح نفوت أنا قال بتغكل عن شعزير الساعة شع جزء شمر أرجي تبهال تراح تزي كوي نمبر شمر أرجي بمتاعي تبتصح خمان ناي نفوتينا كلمة وزح من قرسات كم زولو شمر أرجي بوتا ده هو شمر أرجي لك ركاب سوا نيد كاب كل تعليمس نيد يمان تغكل أفت كبابي ملغر في زبالني حرشا بوتا تركب إيه أبتناتنا مع سكوركينا نريعنا نيراتا شمر أرجي تبهال بوتا كلمة جن نتاعلو أكايو با خمت سودان ويكسلا خمتاتو زي حبريتا نيرات النمالتي سلازم بحباب تقعزو مسكالوت بتقط كيها سجير كمالدي بتفكر تواسع أنا بحكي كم دراما عيني تشغلت بلي تخلي كل جزء من كباب ساعة حموشين ربعين حموشين إسران شنت بيت هلكا أبت شنت بيت حج فورين دبارالو نخد شنت بيت نخد كيتوان كفورين تقطع كهاتخي بمسرعها ببقان تخامالتيو أردقنا أنا ترى حبتا مسرعي نيرة أنا خاطريفا نيرة تمترفي زخون المخنيات ناي إجريت أجمع لني قليلة نخوات تمدبس توديو دقنات يوم ساينور لك حيليكا شموم زي قدس ناتي ممارتي متعبيتي يوم لك عسومكا هفت مسرعن كا نتمرح مسرعن بخمي مخنيات تفكيرهم كا نخيل بقس مالتي ريت تبقسنا فولين جيران شنتي بيت لك احنا ملس كلنا خاف فولين كجباري تريفون كبهالي مرح مسرعين يرى نيرو انا نجيري كل نجر خلاص بقى حراي ترفس خابك ويك اسيل كارهان باكبنا دحرو انا نوريلك مرحي مالك في جيزه كم تمهارس تقطر نممهر يزبال بزخونه مستم دول خيا قديمه عرختيكا تردادينا لك عصم بناتهم منقدي انا بناتي منقدي تراخينا مالتي فتاقيه كم شعوز زير الساعه نجر حنتنا بيبسي ماي نيراتني لك الساعجي سب نخاله كم زكال شينو تقمولو مسلو انا جن درجانا يسلسته معلت خلته معلتي تتسنيني بب قرب زبل قمت نيرنتا بيبسي ماي نيشتي مالتي ساعات حموشن إسران سب حموشن إسران حموشن خون ساعات لك إديمان لوفر كوابي ندستالا أو لو أقرب لو سعري مثلا له قرمك يا وكسر ساعات شمونتن فرعان نعمشت أو نانيرنا أرجع خمسة ساعات مال 3 ساعات أو خفينا لنا كسر مسيرنا مالتي مس مسه ناوي يسمجد زي وردين احنا وطيناينا نجيت نملسو لمجدي والحنتي بنا تمليس كخا يصني خالو ابشع جزء زي رسو خمان ب لازماي سنكت كنا بزبال بزح تخص خمان سمعنا شعو دير السعو نعرفوا مهداندي ناتناي كونا نايكالن احنا خاو تحتينا زلنا كابنا ملبر زبل بوتينا دلنا ردين توكس سمعنا عايز توكس يرعب كايو شو عجزنا احنا توكسنا ينفلت ولا دبت توكس سمعنا ينفلت رديس ابشو عجزة بعدنا يكنغركي ود 10 شوعات عامت 5 شوارح الليلة تخلعي ود 10 شعات خوني سالساي كن ردي 10 شمونت سمري يرو دناسكو انا يخول خلات شو عجزة كلاس بقامو نمتى راز توخسي قالت باهينا اتم سبات ولا حجي تاكل ولا حجي زكوا خلو بزخون فيسبوك قالنا علينا ذكر رسامي كم زغت لنا بلوني هو شعب تشعر كواليتي تركز والكوم اتم سبات حجي مملاز باهينا جنا هي وتحتيو زنغرات زغا وصيناينا نملصو نغير يبنا 3 ساعات ملا بسعر تحابينا تاريخنا هنا سلازي تزلاتنا منقدي بخمي نحنا نقدمنا نقعز دعروخان أنا بتندلن منيون لك أبينا سلام زلوا بوتا كسلا دي وابسخونا نعتو إدنا بزحت سبعزو جميرنا يو دير ساعة ماي أدي زمالتن إيراب شعبيزة كمز تقبل عمنا رقاوي زيا قدم طعمك
بزخون انقصاصات كمسولت نلكع خبا بحنت صابعتنا إلنا حليفنا يو دحرو حصر الكي درجة دحري 3 معلتي غعزو أب كسل أزبهال دوب مالتيو بوبل لابتنا كسل نتاوكا دحر 3 معلتي كنمو خمان درجة بزح نجر استحبنا يو درجة بعد استحبينا حليفنا يو مسوجن أملاخ مسلم جنزب سلزنبرنا بشع جيجة والحنتي نفلتينا عرب بينكم اتسو أنقا تمجر خبخا والحنت تقرنيا خمان يفلتنيو السلام عليكم سبالكا والحنت بدحرو زلك عوجب بخاوتي خام ميتنا أفارخا دا خفلنا حليفنا يو دحرو خمان حد نجر أقاتمنا نيرو سودح من نتبتنا حد عركنا بزح أقاتمو خمز ودو خقاسسو أنا ريئين سميعنا يفلتني بزح تابها شجرة بمن الدم راشد هذا أيكونن كم بإيرترا بزنا يبعل جرمايكا زلوا بوتها أول لو حجنا بكنا شمرار جزء كنا وتشنا شعو بنا يسنكت كنا تابها ما دي أجلس بحالله معرنا نرينا إحنا كنا نفلتينا انشتوت كوريو ما كمز تراح بحالنا يرو مست بزح إحنا بتساوين بملكة قلنا فوتينا لك بتشي تابها ما دي زبها بو إنا وتشينا أمين ولا بتشعر بتخاوخان مقابر اللي يقولوا بخمسي كاو حليف كالك قالوا شباك مال شباك آل يقلز رخبخا جيقات أميت حدا درجات صبو جيرنا كالا إجندي فوت السب مسمات سيان حنا صباهي وقلقلت صبو عبدالنا كالاس تقام جبلكمون درجات غرينيا خمان دحالي تودي نحن خا جنزب أنا نبعلي شعور 300 نافع وتشهيبه كلاس دقوسو تصبح نقول أنا كسلها بصحابكم إلنا قالوا ودينا دين فوتوفتي كباب 5 حصر عبدو ثاني حنت سالساينا درجة كمز مقصاص عينات كمز مشالو تايز بال كمز غبرو سودوم درم فتاتينو ورنا احنا مستدخمز نبرنا ما سالسا معناتنا يشعرون لكنه سوداناوي ديو إيرتراوي برقت اسكي السو غرمكي درجة أطي لجوه يعني إذا كسنان مش ثلاثون تعركنا مالتي دحرو كل تأثير له السبب أمين كره خمان نيرو شعو كل تأثير من نيرتارينا لك أنا كسودان أرينا لهجة أزاربو درجة بتحدث خمسنا عرب يبل بتحدث تقرنيا زبال أوصي بقيري أوصي بس خمان لتخال أي تطبوز قبرنا كيما تأخر له يو نحنا مستزنبر ناي أقات عميتا درجة نخي تواهينا بقى معنا وصدوك كمية عامو شميتنا أفاتونا عاي قلقلنا نانا اللي بكانينا ولاتي سالساينا زنبرا ناقتبون لكم ده زيكموني كالاس قلقلو خمز شمتي عينات كارا خمان عينا شعور ردقنا أنا شعور تاشع جيزة سوزح نتحد نتزارب وخلو حنت تزارب كوازربان يراب شعور جيزة تلسوا الزحد إليهم جللان قلن جيرو بزخفا رحنا خراق لقلو يتبلو زنا يوت حتى درجة واتسانا عندنا خبير تراخما كمزري يزلو مناتوز تسيرانا يرترالو تسيرا يتابعلو ردقنا رأينا مجمّر أنا قلت أنا يمنّت يرترس لهون لك عبير تراهم زر الناس فولتو نكال لنا لا تتخاب نحن خاين فولتيننا لا خبزوا دوينا بتشنا سلسينا السوزر لنا يو تشافيو بخمسة كلاس بقى كومتيل كلا دحني زي أحد ياتكون الله واقل بلن حجي تخوانا أبيزبر بتصبوا من قد قنت أن عمش شميتنا أفا ما يتحدى خما 400 يبنيوت شحن 400 مسحبنا قطنا درجنا 100 متر مسكدغ بايلنا كم استمرسه بدحرو ورد سوتينا سلازخنا نملس نغير الحين سلازي قلنا حد يبكى إلنا أملاخ طعمي بسلام كابت ناي دوب ناي كسلا تموت هدرات درجة تقبلهمنا مخلص قدامي كفال علال مسامي التكو أبز تزازي ملو نخلعي كفال أبز مت مدبنا تخطاتلو زرعي عيني برا
حاونا دس بلا بينه بورح جنبت ناي كلتشحن 14 ناب هولندا دحر مئتاو كساب 3 مسكرم كلتشحن 14 دحر مصنح بدحر زغنا دهايو كم استسانن كاب دق غزون عليتون حبريتا سلازبصحنا يفولت زبل بمنجد ريدي دمت مدرخ وي دما بزي سعبات راشخ تتحبابرونا بتحتنا نحطت بادو بادو 9 شوعتن 25 26 بادو خلته 83 59 بادو بادو 9 شوعتن 25 46 16 10 43 سدرابيت دس بلا بينه حبتنا أزمرا مريح سنة استبهلت كاب علت 10 حدار كلتشان 14 ناتيزا كاب تنبرو لزنبرت كامب شودن سلزطفت حبريتا لو نزبل انتهالي بمنجد ريديو دمت مدرخ ويدما بزي سعبات راشخة التحبابرونا بتحتنا نحطت بادو بادو 41 76 54 35 بادو خلته 6 بادو بادو 46 76 95 71 69 حاجة سدرابيت أزمرا مريح دهاي من اسيات أبز حلفة سمون كاب سمعت برك زبالو ملأختتات بتعينا له نخلهم سمعتي مسجانا بمقرب نزمرتكم ما در في يوهانس تكابو ود تعالى نقابزكم قدمي جن برخة يوهانس كاب روتردام انت تخيلوا نقلك فالتا قدمي انت تسمعنا يلنا له نبتا قدمي ود تعالى ولدو لومي قدف تعالى هيوتكا كاب عرعارة انتاي ترجمو أقول مرارة زيت هكن نختم معرارة اتعرى نخلوات نابز مكارة نعبا قدف تعالى انتاي قويرم كوينو موت أفكا اتفتح كله أبتشتشكا عبر كتلي كوينو قط بركتكا حسن مقسام دوي حيش تحاتيمكا أبسرحك ألسن زلو وجينكا ترجمان هاجران هزب دي زي أتوكا أم مقرب زحات ممزنيخا مقربي مقربكا مخانم سرت هاجر رأسخا فتش على لي اتقند شجر مستر تجاهدو أماي بيت بسلام نخنبر تعرق قرب نابحاو خاز حمام بزعب هاجر ود تعرق نمولو تحستو تا زيما تأتيلها نسعوينا أستمع أروع نعبالومي نما عرارة سقم لنا زد عرارة تمزي كون من سعارة أتود تعارة نعبالومي نما عرارة سقم لنا زد عرارة تمزي كون من سعارة مكانكم اللس وفرة توعيلكا زي كونه تبايلكا مسلني دلونا وعلو ختصبق نعب حد نغني عندي خعشال كاني لممو صحيدو خطف عني لمسي صحيب عبايا لمبا نوتايا لومي تبصحيا نوتايا لومي تبصحيا حسينا بلو عما توشتي قدد عما تقدم كله صلاة زهبام سيلو تحيز سرقالو كمل كبيت نمبر كبيت زوت كله قلت بحري بحرنا زمتو عطبع من يوم تحميتو عيني دو عيني خازي كوانا زفلي عين حفاش داء كريوس دلي شاكل تجز يهرم نبل كداحر كمسل كي كرم نعدا ألومي كنتا أرارم صوتك كمانا كن
يتحررم نجر عشان لبا من يمسل نبال اللولوم يبسل حقم كلا سباز عندنا مسلم كلا مسلوز سعنا تعرى نعبالومي نما عرارة تمالنا زت عرارة تم زي كنا من سعرة تنكم اللس وفرة توعيلكا زي كنا تبايلكا مسلني يلونا وعلو ختصبق نعب حدا نغني كان دي خعشال كاني لو ممو حيدا غطف عني لو مسي حي بعبايا لو مبا نبصحيا لو مي حكم صحيا لو تعيا لو مي حكم صحيا خنتل دعرونا بفلاتا نسبق قرارتا سربتي خنكتا نعبا كلومي ملاسس بيخلنا نمزي ولدت حقي قدفنا حيتمكنا أنا ببايعي تفيقنا مثل اللي مثل عالك نقرونا نعحج عقات ماني مقوالمي زامدري تعرف ليسع قدامي أمانقونا آدي وتخفات ألامي بتاينا بلا بتايوت ألامي أغيلو ساعاتو بزياندي وهرامي حليفونا بالكاس كندقو دقامي زفلالي زي بلو تحستو عيناي حدنا حفاشي حطو تفيقنا مسمام لي متسمام كنقرونا تحلفي حلفالو يحلفالو نابلكا يحلفالو تلايخا موالحني نعنبل نعتداني أغلب اللو حلف بسلا سلام تكون موائلة فتح غبروا زرعي فحروان يلون النقوي ماني كم تمامس نزحتم من يوزعي تقم كختم زانتا غيرك تعمدينا نبنا نقبر أبتاقزينا فتح لما فحيلكا يركبن فحيلكا حزبخا يركبن تبغن بالحمد نايتكالك سورة لو عمسلم نازفالك تحلفي حلفالو يحلفالو نبلكا يحلفالو تلايخا موالحني نعنبل نعتداني أغلب اللو حلف بسلام ندري سلام نموائلا حزب تصفلو تلاي تعرف كالي تلكا هذا الورد ماني تلال مريل تلالو اللو نعقد في حفاش بحيلو اللو ماني تلال مريل تلالو اللو نعقد في حفاش بحيلو اللو زخبركنا سمعتنا نلومي أب أيك قرب تدالي زنبرت حستا مدب دمت مدرخ مدب منسيات أبزازيبنا لنا كم كل جزء نبلو مدبكم مدب منسيات بزيناتكم أبر كتور رئيتو ختعببن كتسسن سلازي تخيل تساتف النتكم كنتبينا
ክትሰድዎን እትደልዩ መልእኽቲ ብመንገዲ መርበብ ሓበሬታ tig@forumeritrea.org ወይ ድማ ብናይ ስልክ መስመርና 222888786 ወይ ድማ 22288887212 ክትረኽቡና ትኽእሉ ኢኹም። ክሳብ ዝመጽእ ሰሙን ሰላም ዝሰፈነ ኣነ ንኹላትና ድሓንቀኒ እዩ። ቀፂሉ መደብ ዳሃይ ደቂ ኣንስትዮ ኢና ከነቐርብ ንምሉእ ትሕዝቶ ድሕሪ ዛ መሰጋገሪት ሙዚቃ ተኸታተልዎ። ድሃይ ደቂ ኣንስትዮ ሓፂር ታሪክ ስነ ጥበባዊት ወይን ሓረግ ሃይለ ቤኪ ኣብ እምባጋለኖ ዝበሃል ከባቢ ናይ ኣስመራ ተወሊዳ ዓብያ ፍሽኽታን ኮሜድያዊ ገጸ ባህርን ካብ ገጻ ኣይፍለይን እዮም። ቤኪ ዝብል ቅጽል ስማ ካብታ ብተኸታታሊ ኣብ ቴሌቪዥን ኤርትራ ዝቐርባ ዝነበራ እተን መሓዙት ዘርእስታ ፊልም ዝወረሰታ እያ። ካብተን ዓብዝናን ተፈላጥነትን ክትረክብ ዘኽኣልኣ ፊልምታትን እያ እተን መሓዙት። ወይኒ ሓረግ ሃይለ ንስነ ጥበብ ኢላ ዝተፈጥረት ምቕልልትን ተዋዛይትን ሰሓቕ ዘይፍለያ ብምንባራ ብኹሎም መቕረባ ይኹኑ መሳርሕታ ፍትውቲ እያ ዝነበረት። ወይኒ ሓረግ ሃይለ ትምህርቲ ጅምር ካብ ተብላት ሒዚኣ ንስነ ጥበብ ዝተፋለመቶ ኣብ ናይ ትምህርቲ ድራማታት ዝጀመረ ስነ ጥበባዊ ትሁብኣ ምስቲ ዝነበራ ድሌትን ቁርብነትን ናብ ናይ መድረኽ ድራማታት ክትሰግር ግዜ ወሰደላን። ንዝተሰርሑ ድራማታት ኣብ ምድግጋምን ናይ ገረባብታ ገጸ ባህሪ ኣብ ምንጽብራቕን ነቲ ፈትዋ ኣደ ናይ ምዃን ገጸ ባህሪ ንኽትውንን ትገብሮ ዝነበረት ቀጻሊ ልምዳት ድማ ኣብ ዝተፈላለዩ ድራማታት፣ ፊልምታት ከምኡውን ኮሜዲታት ሃገርና ንኽትዋሳእ ድርኺት ካብ ዝፈጠሩላ እዮም ነይሮም። ስድሪ ዘርእስታ ናይ መድረኽ ድራማ ካብተን ንመጀመርያ ግዜ ኣብ ቅድሚ ተዓዛቢ ወፂኣ ዝዓየተ እያ። እዛ ድራማ ብህዝቢ ተፈላጥነት ከተጠረን ኣብ ምውሳዕ ዓለም ኣትያ ብግብሪ ከተመስክር ካብ ዝቐሰብኣ ድራማታት ሓንቲ እያ። ኣብታ ድራማ ከም ናይ ኣደ ገጸ ባህሪ ወኒና እያ ንተዓዛቢ ኣፉ ምኽዳን ዝኸልአት። ብድሕሪ እዚ እውን ኣብ ዝተፈላለየ ከባቢታት ኤርትራ እንዳዞረት ንተሁብኣ ከተላልን ሙያዊ ክእለታ ከተንጸባቕን ክኢላ። ቤኪ ካብ ግዜ ናብ ግዜ ህቡብነታ እንዳተፈልጠ ብዝኸደ ኣብ ሳዕቤን ዘርእስታ ዓባይ ናይ ትግርኛ ፊልም ተዋሲኣ። ኣይጸንሐትን ድማ ኣብ ብዙሓት ከም ቬሎ፣ ደበስ፣ ህያብ ፈጣሪ ዝኣመሰላ ናይ ትግርኛ ፊልምታት ዝተፈላለዩ ገጸ ባህሪ ብምልባስ ንተፈታውነታ ሰማይ ዓሪጋቶም። ኣብ ኮሜድያዊ ድራማታት ከም ብርን ቃሉን ዝኣመሰላ ከምኡውን ምስ ሓጎስ ሲዝኒኖን ማይናስን ስርሐተን ኣፍ ዘይኽድናን ብተዓዘብቲ ኣድናቆት ካብ ዘጥርያን ስራሓት ቤኪ ብዙሓት እየን። ኣብ ከም ጎርቢ፣ ርግኣት፣ ዛዕዛዕታ ዘርእስተን ናይ ሬድዮ ድራማታት እውን ቤኪ ከም ሓላይትን ተደናጋጻይትን ኮይና ብምውሳእ ብህዝቢ ዓብዝና ኣትሪፋ እያ። በታ ክሳብ ግዜ ሕማማ ኣትሒዛ ብተኸታታሊ ኣብ ቴሌቪዥን ኤርትራ ትቐርብ ድራማ ስድራ እውን ብተዓዛቢ ዓብ ተቐባልነት ኣጥርያ። በዓልቲ ሓዳርና ኣደ 7 ውሉድን ዝኾነት ወይኒ ሓረግ ሃይለ ቤኪ ኣብ ሱዳን ጉቡዕ ሕክምና ክትገብር ድሕሪ ምጽናሕ ኣብ መበል 42 ዓመት ዕድሚኣ ብሕማም መንሽሮ ካብዚ ዓለም ብሞት ተፈልያ። ብሞት ናይዛን ጥበብ ዝተፈጥረት ከም ሰብ ፈቃር ለዋህ ሰሓቒት ተዋዛይት ኤርትራ ካብ ትገልጸን ኩሉ ዓይነት ብቕዓት ዝውንና ተዋሳእቲ ዝኾነት ወይኒ ሓረግ ቤኪ ህዝቢ ብፍላይ ድማ ኣፍቃሪ ስነ ጥበብ ዘይሓዘነን ዘይሰንበደን የለን። እዛ ብምትሕባር ኩሉ ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ዝርከብ ህዝቢ ኤርትራ በብዓቕሞ ብምውፃእ ግቡእ ሕክምና ከተካይድ ዝጸንሐት ወይኒ ሓረግ ሃይለ ሕጂ እውን እንተኾነ ንመስደድ ሬሳን ምእለይ ደቃን እናተባህለ ዝተረእየ ናይ ህዝብና ተበግሶ ይቐጽል ምህላው እዮም ዝተፈላለዩ ፈተውቲ ዝገልጹ ዘለዉ። ወይኒ ሓረግ ሎሚ 21 ጥሪ 2016 ንጎስ 8 ቅድሚ ቀትሪ ዝተፈላለዩ ስነ ጥበባውያን ቤተሰብን ፈተውትን ኣብ ዝትረኽብሉ ሓመድ ኣዳም ለቢሳ ብሞት ንፈትዋ ሓፍትና ስነ ጥበባዊት ወይኒ ሓረግ ሃይለ ቤኪ ሬድዮ መድረኽ ንኹሉ ቤተሰብ ጽንዓት ይሃብ እንብል። ድሃይ
مدباتنا نمزام صمق زينا وتحستنهم بعشرين حدن طري 2013 استقاد سرحيت فرتو اب إرترا لوط يدله كم زلون بتكبار كمت زكال مخانن زمسكر ازها سرحيت منبرو ابوشت هاجر زركب زيغاتات حبيروم سرحيت فرتو ني حدا وغنن وي وناي وسون كفال حبرتسب إرترا تبغسو زيكونه هولو نصبرا نايتي ابز بإرترا زدلادل زلو ناي لوط منفسن بهاجي تكبارون كم زخونه زتقسوتهم زيغاتات 21 طرينا زبهاج زي كورلعا زبرهتن نزمتو هاجراوان بهاجتات استسوأتن علت مخانا اسميرم لهم جግንነት ኣብ ሓቀኛ ዕላማ ንጽህንኡ ኣብ ዘካተተ ፍቕሪ ሃገርን ዝውለድ ዝበሉ እቶም ዜጋታት እዚ ፍቕሪ ዝገዚእዎም ዝወደቐት ሃገርን ዝተሰልበ መጻኢ ሓደስቲ ወለዶታትን ክጸግኑ ተንሲኦም መስዋዕቲን ዝኸፍሉ ዘለዎም ሃገራውያን ጀጋኑ ሰብ ቀደምን እሎምን ሞሳን ክብርን ይግብኦም ኢሎም ኣብ ዓዲ ሓሎም መንበሪኡ ፈልዩ ሃገር ብማዕዶ ዝገዝእ ዘሎ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ሳልት ዚ ኣብ ምዝናዕ ሓለፍትን ምቅያር መዝነትን ተጸሚዱ ምቕናዩ ይግለጽ ኣሎም ካብ ውሽጢ ሃገር ብዝለሓው ሓበሬታ መሰረት ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዝነበረ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ንቦታ ሜጀር ጀነራል አብርሃ ካሳ ተኪኡ ከም ሓላፊ ሃገራዊ ድሕነት ክምዘዝ እንከሎ ሜጀር ጀነራል አብርሃ ካሳ ድማ ድሕሪ ምእላይ ማእሰርቲ ዓብደላ ጃብር ሃውጋፍ ዝጸንሐ ቦታ ሓላፊ ውድባዊ ጉዳያት ክደፍ ተረኪቦሎም ሚኒስተር ጻዕትን ማዕድንን ኮይኑ ዝጸንሐ ጀነራል ስብሓት ኤፍሬም ብምክትልነት ወዲ ሃብተ ስሉስ ናብ ናይ ቅድም መዝነቱ ማለት ሚኒስተር ምክልኻል ክምለስ እንከሎም ብሜጀር ጀነራል ሮምዳን አውሊያ ተታሒዙ ዝጸንሐ ቦታ ኣማሓዳር ዞባ ማእከል ድማ ናይ መንግስታዊ ጋራጅ መዝነቱ ተመንዚዑ ንኣስታት 10 ኣዋርሕ ዝሓቲሉ ዝጸንሐ ወልዱ ባርያ ተመጢኡ ከም ዘሎ ተፈሊጡ መንግስት ኤርትራ ከም ኣካል ናይቲን ሃገራውያን በዓላት ባይታ ገይሩ ክመጻን ይኽእል ኢሉ ዝሰግኣሉ ህዝባዊ ተቃውሞን ምቕያድ ዝኽተሎ ጸጥታዊ ቅድመ ኩነት ብዝኸረረ መልክዑን ምትግባር ተበጊሱ ከም ዘሎ ወኪላት ድምፂ መድረክ ካብ ውሽጢ ሃገር ሓቢሮም ወኪላትና ንዝሓበሩ ካብቲ ዝኽሪ ስርሒት ፈንቅል ዝበዓለሉ ወርሒ ለካቲት ጀሚሩ ክሳዕ ብራዊ ኢዮቤል መዓልቲ ናጽነት ዝጽምበል ልዕል ቁፅሪ ኣባላት ስልያን ጸጥታን ኣብ ቁልፊ ከባቢታት ኣስመራን ካልኦት ከተማታትን ተዋፊሮም ኩለንትናዊ ንጥፈታት ህዝቢ ኣብ ምግትታል كنتفوز أزز دبدبة كبتصفت بريزيدنت ناب حلف وشتاو تصتا بريغادير جنرال سمعون قبر دنجل بعصر شمون تطري كمسلاكة أبزرقا قتل وانيوم أمونغو منستر هابتا عسن لعلوت حلفت حيل بحر نقوديات طاقمات اقاتات بحر عملكيتو كبرخت انحزي مرددا نابز لعلت أرزو كمزبت حمد ساتن حبيروم قالوا حرات لعلوت أززت حيل بحر إيرتران تسقاتات ما وجزءات هاجر قبل قورة كأمك وعلوكا بجمرنا ويحت قطرو كمزلو بفلام مشت أتصفر بحري نايزن طفل علوت قبلات حيل بحر قطر دما كزاير متنحزم والقطو ملجاتنا تقول داين منستر هابتا عسا عبب دوه تفتيرو لو كمزلو يردوم መንግስት ኤርትራ ብዕል ዜጋታት ዝፍጽሙ ናይ ጭውያ ተግባራት ብጉዶ ይቕጽሎ ከም ዘሎ ተቓሊዑ ናስር ኣደም ዝተባህለ ተቐማጣይ ከተማ ባሮንቱ ዝኾነ ዜጋም ኣብ ከተማ ካርቱም ናይ ሱዳን ካብ ዝርከብ ኤምባሲ ሃገር ኤርትራ 2 ካሚኢቲ ብምኽፋል ምስ ካልኣዩን ሃገር ከኣትዋ ብዝፈትንሉ ብ15 ጥሪ ኣብ 14 ማለት ኣብ መፈተሽን ወጣዶብ ኤርትራን ሱዳን ኣድብዮም ብዝጸንሑ ኣባላት ጸጥታ ኤርትራ ተጨውዩ ዛጊትና ኣብ ዘይተነጸረ ቦታ ከም ዝተወስደ ተፈሊጦም ኣብቲ ፍጻሜ ምስኡ ዝነበረ ናይ ቀረባ ቤተሰቡ ብዛዕባ ኩነታት ከይዛረብን ካብቶም ኣባላት ጸጥታ ተርን መጠንቀቕታ ከም እትዋህቦ ክፍለጥ እንከሎም ድሕሮም ነዚ ጉዳይ ዝሰምዑ ኣባላት ስድራ ቤት ናስር ኣደም ናብ ኣብ ተሰነይ ዝርከብ ቤት ጽሕፈት ሃገራዊ ድሕነትን ምክትታል ዶባትን ብምኻድ ብዛዕባ ጠንቂ ማእሰርትን ሃልዋትን ወዶም ክሓቱ ኣብ ዝፈትንሉ እዋን ናስር ኣደም ካብቶም ብመንግስቲ ክድለዩ ዝጸንሑ ሰባት ከም ዝኾነ ጥራዩ ተሓቢርዎም وريتن فتوتن تواسعت وينا رك هايلن زقات أما حمام من شراب وشتن وتسان بزرخوة تحكمنا ورديت كتك على صدح مصنح نابسلس 19 ترياب زوج حارفام وين حرق هايله كاب بزحلف عام 2014 بنايت من شروك تساقم مصنحاس فلت كوينو كاب فتوتان محبر السب سنة أوب هاجرنان كجبر لابد أنها دقة أب كم جبت سودان لا تمرالسة تحكمنا ورديت كتركب دحر مصنحة أب كتما كارتم عارفام بكي بزبل كتقل اتفلت سنة أوبنا وين حرق هايله ኣብ ሓለና ዋሕትን ሓጸርትን ፊልምታት ከምኡውን ናይ መድረኽ ድራማታት ዝተወስአት ኮይና ህዝቢ ብተዳኣሊ ባህርያ እዩ ዝፈልጣም